ته سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه طرفان لاڙڪاڻي ۾ 600 بسترن جي اسپتال جي منصوبابندي بهتر نموني ڪرڻ جي هدايت ڪئي آهي. وڏي وزير سيد مراد علي شاهه جي صدارت هيٺ لاڙڪاڻي ۾ 600 بسترن جي اسپتال جي اڏاوت بابت اعليٰ سطحي اجلاس ٿيو. صوبائي وزير doctor Azra Pechuho, chief secretary Asif Haider Shah ۽ ٻين جي شرڪت ڪئي. وڏي وزير مراد علي شاهه جو چوڻ آهي ته لاڙڪاڻي ۾ جديد 600 بسترن تي ٻڌل اسپتال ڇهن ماڙن تي ٻڌل هوندي. سندس چوڻ هو ته اسپتال ٻن مرحلن ۾ مڪمل ٿيندي، مجموعي طور 596 بسترن جي گنجائش هوندي. وڏي وزير جو چوڻ هو ته اسپتال ۾ dialysis, radiology, laboratory, blood bank ۽ rehabilitation جي سهولت هوندي. هيء اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪري رهيا آهيون ته سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه طرفان لاڙڪاڻي ۾ 600 بسترن جي اسپتال جي منصوبابندي بهتر نموني ڪرڻ جي هدايت ڪئي آهي. وڏي وزير سيد مراد علي شاهه جي صدارت هيٺ لاڙڪاڻي ۾ 600 بسترن جي اسپتال جي اڏاوت بابت اعليٰ سطحي اجلاس ٿيو. صوبائي وزير doctor Azra Pechuho, chief secretary Asif Haider Shah ۽ ٻين جي شرڪت ڪئي. وڏي وزير مراد علي شاهه جو چوڻ آهي ته لاڙڪاڻي ۾ جديد 600 بسترن تي ٻڌل اسپتال ڇهن ماڙن تي ٻڌل هوندي. سندس چوڻ هو ته اسپتال ٻن مرحلن ۾ مڪمل ٿيندي، مجموعي طور 596 بسترن جي گنجائش هوندي. وڏي وزير جو چوڻ هو ته اسپتال ۾ dialysis, radiology, laboratory, blood bank ۽ rehabilitation جي سهولت هوندي. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه طرفان لاڙڪاڻي ۾ 600 بسترن جي اسپتال جي منصوبابندي بهتر نموني ڪرڻ جي هدايت ڪئي آهي. وڏي وزير سيد مراد علي شاهه جي صدارت هيٺ لاڙڪاڻي ۾ 600 بسترن جي اسپتال جي اڏاوت بابت اعليٰ سطحي اجلاس ٿيو. صوبائي وزير doctor Azra Pechuho, chief secretary Asif Haider Shah ۽ ٻين شرڪت ڪئي. وڏي وزير سيد مراد علي شاهه جو چوڻ آهي ته لاڙڪاڻي ۾ جديد 600 بسترن تي ٻڌل اسپتال ڇهن ماڙن تي ٻڌل هوندي. سندس چوڻ هو ته اسپتال ٻن مرحلن ۾ مڪمل ٿيندي، مجموعي طور 596 بسترن جي گنجائش هوندي. وڏي وزير جو چوڻ هو ته اسپتال ۾ dialysis, radiology, laboratory, blood bank ۽ rehabilitation جي سهولت موجود هوندي.